اللہ نیازی حسین، میری پاک سیݨ دا صدقہ سمجھ کے میں غریب حقیر دی مدد کر ݙیو۔ ٹھیک ہے۔ بآواز بلند صلوات تلاوت فرماؤ۔ اللہم صل علی محمد۔ مجلس عزا دی قبولیت واسطے عبادت کرو، سارے باجماعت ہو کے ہک صلوات تلاوت فرماؤ چا۔ اللہم۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ ساݙی ذات تے درود بھیجے، پوری زندگی اس بندے دے رزق اچ کمی نہیں آندی۔ عبادت کرو، سارے صلوات تلاوت فرماؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیندا کھائیے، اوندا ڳائیے، سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یک زبان ہو کے یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک بی بی دے قاتل تے لعنت، عزاداراں ماتمیاں دے دشمناں تے لعنت۔ ایسی صلوات پڑھو جو 14 راضی ہو جاون۔ اللہم صل علی۔ اجازت ہے جی، ذکر پاک شروع کریے جی۔ بس تشریف رکھسو جی، ہݨ مہربانی کریسو۔ ساریاں دی مرضی ہے جی، ذکر پاک شروع کریے جی۔ صبح دے حاضر ہیں، بحیثیت بانی حاضری ہے، کوئی لمبا وقت نہیں پڑھنا۔ ہک جملہ فضیلت دا، اوندے بعد ہک جملہ ہی ماتم دا۔ اگر تہاݙی توجہ ہووے تو میں ذکر پاک شروع کراں جی۔ مجلس وچ ٻولو تاں وی عبادت ہے۔ اتنا وݙا پنڈال ہے، ہر ذاکر تہاکوں آکھسی میری واری ٻولو تے سارے ٻولو۔ میں تے کسے نوں آکھݨا ہی نہیں، دعا دی خاطر حاضر ہویاں۔ مجلس وچ ٻولو تاں وی عبادت ہے، مجلس وچ نہ ٻولو تاں وی عبادت ہے۔ اے فقط میں حقیر دی واری چھٹی ہے، جیویں کر کے بہت واری مرضی دی بات ہے۔ مجلس وچ فقط ساہ گھنو تاں وی عبادت ہے۔ تے تیجا کالیو مجلس وچ ٻولو یا نہ ٻولو، تہاݙی مرضی ہے، قبر وچ تاں آکھݨا پوسی علی حق دا امام ہے۔ تہاݙے ہتھ سلامت ہوون۔ بسم اللہ کراں۔ یا علی۔ محمد مصطفیٰ کالی کملی والا۔ بس جلدی دے نال جی۔ حسنین دا نانا، بتول دا بابا۔ اپݨی زبان کوں اللہ دے حکم دے بغیر حرکت نہ ݙیوݨ والا۔ بس تہاݙی دید میرے والے پاسے راہوے۔ اپݨی زبان کوں اللہ دے حکم دے بغیر حرکت نہ ݙیوݨ والا۔ محمد مصطفیٰ، اصحابہ دا مجمع، مسجد نبوی، ساریاں کوں مخاطب کر کے پئے آہدن، مدینے آلیو، میݙا تے میرے بھرا علی دا نور ہک ہے۔ تھوڑا جیہا جاڳ کے ٻولݨا ہے جی، بسم اللہ کراں۔ میݙا تے میرے بھرا علی دا نور ہک ہے۔ آؤ بسم اللہ جی، ہک صلوات سارے اچی آواز نال۔ اچھا ٹھیک ہے جی، بسم اللہ، تساں تاں آؤ۔ اپݨی زبان کوں اللہ دے حکم دے بغیر حرکت نہ۔ میرے والے پاسے ݙیکھو، عزاداراں دے راس۔ او صحابہ کوں مخاطب کر کے پئے آہدن، میݙا تے میرے بھرا علی دا نور ہک ہے، اساں ݙوہیں بھرا ہک نور اچوں ہیں۔ محمد مصطفیٰ پئے فرمیندن، پہلے آسمان تے اساں کٹھے رہے ہیں، دوسرے آسمان تے کٹھے رہے ہیں، تیسرے آسمان تے کٹھے رہے ہیں، چوتھے آسمان تے کٹھے رہے ہیں۔ قبلہ نقوی صاحب، مجمع تہاݙا تھک ڳیا، لفظ ٻہوں وݙا پیا آہدا، محمد پئے آہدن، پنجویں تے کٹھے رہے ہیں، چھیویں آسمان تے کٹھے رہے ہیں، قاب قوسین تے کٹھے رہے ہیں، عرش معلیٰ تے کٹھے رہے ہیں۔ اتنیاں قسماں چا کے محمد پئے آہدن، مدینے آلیو، وت کجھ عرصے کیتے اساں ݙوہیں بھرا جدا ہو ڳئے سے، ساݙی ملاقات کتھے ہوئی ہے؟ میں آیا عبداللہ دے گھر، علی آئے اللہ دے گھر۔ اے ہتھ امام زمانہ دے قدماں تے لڳن، جݙاں علی امام حیدری آئے۔ میں آیا عبداللہ دے گھر، علی آیا ہے۔ انہاں دے آندے تے میں فضائل مکا ݙیساں۔ بسم اللہ۔ میں عبداللہ دے گھر، علی آیا ہے۔ مجلس وچ بندہ ٻولے تے بندہ سوہݨا لڳدا ہے۔ تے متاں اے سمجھو بھئی ہتھ چیسو تے اے ذاکر کوں آوے، ذاکر کوں آوے نہیں، ذکر کوں آوے۔ ہک صلوات پڑھو جو سارے اچی آواز۔ ولا ہی تکلیف کرو، سارے صلوات پڑھو چا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ ادا آواز تھوڑا جیہا بہتر کرو چا۔ نعرۂ حیدر۔ یا علی۔ بر محمد و آل محمد صلوات۔ آؤ قبلہ۔ شاہ صاحب کی عمر کی درازی کے لیے بلند صلوات۔ چلو ماشاءاللہ۔ مہربانی جی، مہربانی۔ کیا بات ہے۔ بس میں مکا ݙتا ہے جی۔ قبلہ دی انتظار ہی، اساں تاں بانی ہے فقط۔ پڑھنا ضروری نہیں، آوݨا ضروری ہے۔ جیڑھے حاضر بیٹھے ہو، میں عبداللہ دے گھر، علی آیا ہے۔ میں آخری ڳل کر رہیا، میں لمبا پڑھنا ہی نہیں۔ میں عبداللہ دے گھر، علی آیا ہے اللہ دے گھر، میں عبداللہ دے گھر۔ علی آیا ہے، نام علی ایسا نام ہے، ݙو ترے بندے ہن، قبلہ ظفر نقوی صاحب جنہاں ہتھ نہیں چایا، انہاں کوں پیا آہدا نام علی تیرے پیر دا ایسا نام ہے، جیندے چاوݨ دے بعد بندہ شرمندہ نہیں ہوندا۔ حیدری۔ بس بس ہو جی ہݨ۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین دا علی اکبر۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ انشاءاللہ اپݨے کسے غم وچ ہائے نہ کرو۔ بالکل مختصر حاضری۔ اوں جوان دا میں ہک ہی ویݨ کرنا ہے۔ اتنا وݙا پنڈال ہے، سارے بی بی دے مہمان ہو۔ کوئی 1 کلومیٹر توں آیا ہے، کوئی 2 کلومیٹر توں آیا ہے، حد کوئی آیا تے کوئی 30، 40 کلومیٹر توں آیا ہے۔ قبلہ زمور سائیں، مجلس وچ او بیبیاں مہمان ہن جنہاں شام ونڄݨا ہے۔ جیڑھیاں آندیاں ساریاں توں پہلے ہن، ویندیاں ساریاں توں بعد ہن۔ قبلہ نقوی صاحب، میں منت کریساں، ذاکر لیاقت حسین تھہیم صاحب، سید والے دے ذاکر ہن، انہاں دا لفظ ہے، بڑا منظوری والا لفظ ہے۔ او بانیان دی ہر مجلس وچ منت کریندے ہوندے ہن، جدیں مجلس مکے نا، کوشش کرے تے اسے جا تے دھیاں وی گھدی آوائے، بھیݨاں وی گھدی آوائے، شام والے پاسے منہ کر کے آکھائے، ساݙے تے راضی ونڄائے۔ اللہ ہائے قبول فرماوے۔ جیڑھے ہتھ ماتم واسطے اٹھ رہے ہن، کربلا ہووے، نہ کر بابا، نہ کر بابا۔ میں اوندے ݙکھ شروع کیتے نے، ہکو ݙکھ پڑھنا ہے۔ جوان سکدن جوانی ہووے، جوانی سکدی ڳئی ہے، میں علی اکبر ہنڈا۔ اور قبلہ، اے پڑھݨ والا کوئی مولا دا مداح خوان ہووے، بندے تھوڑے ہوون یا زیادہ ہوون، جدیں شہزادے دے ݙکھ پڑھے نا، اے تہاݙے نال غریب کربلا ٻہندا ہے۔ پردے دے وچ اکبر دیاں ہک نہیں، ݙو ماواں ٻہندیاں۔ جݙاں کہیں مومن جوان بزرگ دی ہائے نہ نکلے، اکبر دا بابا اوندا موڈھا ہلا کے آہدے، تیں کوئی ݙٹھا ہی ہے؟ اللہ ہائے قبول فرماوے، اللہ ہائے قبول فرماوے۔ ہک ہائے آ ڳئی، ہک ہور آ جاوے، میرے حصے دی عبادت مکمل نہ کریں بابا۔ قبلہ بابا نیر شاہ جی، دعا فرمیسو۔ اڄ توں کجھ عرصہ پہلے، اکمل شاہ جی، عراق وچ ہک بندے دعا منگی، مولا، اس لفظ دے بعد میں ویݨ دے قریب آ ڳیا، میرا پتر کوئی نہیں، مولا پتر ݙے چا، بھاویں 18 سالاں دا ہووے تے واپس گھن گھنیں۔ پتر ݙے چا، بھاویں 18 سالاں دا ہووے تے واپس گھن گھنیں۔ کیݙی جوان کثرت نال پئے ہائے کردن، اوندی دعا قبول ہوئی، اللہ نے اونوں پتر عطا کیتا۔ 33 چک آلیو، خانیوال آلیو، میں اکثر مجلساں پڑھ ڳیاں، تہاݙے مزاج ڄاݨداں، مزاجاں دا لفظ پیا آہداں۔ پتر جوان ہویا، 18 سالاں دا ہویا تے پتر مر ڳیا۔ اڄاں گھر توں ڈھیر سارے قدم دور ہئی، جیڑھے بزرگ چٹیاں داڑھیاں آلے ٻیٹھن، تے کہیں اطلاع ݙتی جو تیݙا پتر مر ڳیا ہے، تیݙا جوان پتر مر ڳیا ہے۔ او ہݨ گھر آلے پاسے نہیں ٹرا، کہیں ٻئے پاسے ٹر پیا۔ مجلس وچ ایہو جیہے عزادار ہوندن، قبلہ زمور سائیں، جیڑھے ہک ہک لفظ تے ساری ساری رات ٻہہ کے روندن۔ انہاں عزاداراں واسطے لفظ پیا آہداں۔ او بندیاں اوندا ایویں ہتھ نپا بھئی تیݙا گھر تاں اس پاسے، ایݙے کݙے پیا وینا ہے؟ انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، واقعی میݙا گھر اس پاسے، میں ایݙے اس پاسے میں پیا آنا، میں وینا حسین دی قبر تے۔ تے اکبر دے بابے کوں آکھساں، مولا جوان پتر دی لاش چویندی گھن آویں۔ واہ واہ، جیڑھے ہتھ ماتم واسطے اٹھ رہن کربلا ہوون۔ جی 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 جی، نوکر نوکر نوکر۔ بس جی ختم، کربلا دا میدان ہے، 10 محرم دا ݙینہہ ہے، ہک ٻڈھڑا پیو ہے، ہک ٻڈھڑا پیو ہے، جیڑھا جوان پتر دے قاتلاں توں ودا پچھدا ہے، کائیں میرا اکبر ہی ݙٹھا ہے؟ لاش ڳلیندے ٹرے، بزرگ ذاکر پڑھدے ہن، ہک فقیر ہا یا امیر ہا، جیڑھا سر اچ کاسا ودا مریندا ہے، آہدا ودے، ہائے جوان، ہائے جوانی۔ ناراض نہ ہووو تاں ایہو لفظ میرے نال دہرائے، کیا کس، ہائے جوان، ہائے جوانی۔ کمیل شاہ جی، اے پاک منبر اتے میݙا ہتھ ہے، اے فقیر نہ ہا، اے ہا خضر نبی۔ میں آہداں اکبر دی موت تے نبی فقیر ہو ڳیا ہئی تے ٻڈھڑے پیو دی کیویں نبھی ہوسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، حصہ مل ڳیا بھائی، راضی ہاں، نوکر بابا۔ بس اتھ امیر ہے، اتھ فقیر ہے۔ جے نہ سمجھ آئی ہووے تاں اتھ حسین ہے، اتھ خضر نبی ہے۔ اے امیر فقیر دے منہ دو ݙیکھ کے آہدے، کون ونڄائی؟ اے آہدے، میݙا کجھ نہیں۔ سید آہدے، تیرا کجھ نہیں تے روندا کیوں ہے؟ فقیر مٹی تے ٻہہ کے آہدے، تیں ݙٹھا جو نہیں۔ واہ واہ، واہ واہ، جی جی، جی جی، نوکر بابا۔ تیں ݙٹھا جو نہیں۔ سید آہدے، تیں ݙٹھا ہئی؟ آہدے، ہا ݙٹھا ہئی۔ او جیندا ہا سوہݨا ٻہوں ہا۔ سید آہدے، میرے نال آ۔ ہک میں ودا ڳولینا، ہک توں ودا ڳولینے، نشانیاں ملینے ہیں۔ اگر نشانیاں مل ڳئیاں تاں رل کے روسوں۔ ݙو نشانیاں سݨو تے ہک بزرگاں دا ویݨ سݨاواں۔ سید آہدے پہلی نشانی ݙسا۔ آہدے امیرا، جیڑھا میں جوان ݙٹھا ہے نا، او سمند گھوڑے دا سوار ہئی۔ اے ٻڈھڑے پیو توں پچھ جئیں اے ڳل کیتی ہے۔ اکبر دا بابا تلا منہ کر کے آہدے، میں رکاب نپ کے چڑھایا۔ ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ ہتھ ݙکھݨی نہ تے سینے تے مار چھوڑے جی۔ آہدے اڳلی نشانی ݙسا۔ ایݙا سوہݨا شامل ہو ڳئے ہو یار۔ اڳلی نشانی ݙسا۔ اے بابا نیر شاہ جی توں لے کے آخری عزاداراں تک اے ہتھ ٻدھی کھڑا۔ کہیں دا پتر ہاں تے کہیں دا بھرا ہاں۔ اس لفظ کوں، تہاݙا مہمان ہاں، منت کر رہیا ہاں، ذہن اچ جگہ ݙیوݨی ہے۔ اگر سمجھ آوے، اتنی ہائے کرے، اتنی ہائے کرے جو اکبر دی ماں تیرے میرے حق دعا کرے۔ سید آہدے اڳلی نشانی ݙسا۔ فقیر تلا منہ کر کے آہدے، گلابی پڳ ہائس۔ واہ واہ، جنہاں لفظ سمجھائے انہاں ہتھ سینے تے مار چھوڑا۔ گلابی پڳ ہائس۔ سید آہدے میں تاں سفید ودھائی آئی۔ آہدے اڳلی نشانی، آہدے اڳلیاں نشانیاں ݙو ہن۔ او جوان سوہݨا وی ہئی تے اوندے چہرے تے برقعے وی ہن۔ سید آہدے فقیر، ڳلاں دو نہ کر، یا آکھ سوہݨا ہئی یا آکھ چہرے تے برقعے ہن۔ آہدے ݙوہیں ڳلاں ٹھیک ہن۔ سید آہدے او کیویں؟ آہدے ایویں جنگ کریندے میرے کول گزرے تے میں اوندے ہتھ تے نگاہ کیتی۔ میں آکھیا اللہ، جیندا ہتھ ایݙا سوہݨا ہے، او آپ کیݙا سوہݨا سی۔ جیڑھے بھیݨاں دے بھراؤ، میں اوندے گھوڑے دے کول آیا، میں کہ مدینے والے محمد دا واسطہ ای، منہ توں نقاب ہٹا، منہ توں نقاب ہٹا کے آہدے، توں رڄ رڄ ݙیکھ، ایندے ݙیکھݨ والی مدینے رہ۔ مرحبا۔ واہ واہ، واہ واہ، اے ہتھ کربلا ہوئے جیڑھے ماتم واسطے اٹھ رہے، نوکر بابا۔ اے بݨ ڳئی کربلا۔ جی جی، نوکر بابا۔ ختم بھائی۔ آہدے اڳلی نشانی، فقیر آہدے اڳلی نشانی بعد اچ، پہلے میری ڳل دا جواب ݙے، ہک ڳل دا جواب ݙے۔ سید آہدے کیڑھی؟ فقیر آہدے جیڑھا جوان میں ݙٹھا ہے نا، اے جیڑھے نوں میں ویکھ کے روندا وداں تے میں ماتم کریندا وداں، او تیں ݙٹھا ضرور ہے۔ جیڑھا جوان میں ݙٹھا ہے، او تیں ݙٹھا ضرور ہے۔ اے جھولی چائی کھڑا، تہاݙا مہمان ہاں، دعا منگ رہی ہاں۔ اے حقیر دعا منگ رہی ہے، ہر بندہ روندی اکھ نال آمین آکھے، کوئی پیو اے ڳل نہ کرے جیڑھی اکبر دے بابے کیتی ہے۔ فقیر آہدے تیں ݙٹھا ضرور ہے، امیر آہدے ݙٹھا نہیں، جیکوں توں ودا رونا ہے، میں اوندا پیو ہاں۔ واہ واہ، جئیں ہائے نہیں کیتی، ایویں کنڈ کر کے ٹرا ہے۔ سید آہدا میݙو کنڈ کر کے نہ ٹر، گناہگار پیو نے۔ آہدا سمجھ نہیں آندی، تیں ایݙا سوہݨا پتر مرایا ہے تے جان بچائی ہے۔ سید آہدے نانے دا دین نہیں بچدا۔ فقیر آہدے دین جو بچینا ہے، توں کوئی حسین ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، نوکر بابا۔ بس جوان پتر دی لاش تے آئے۔ فقیر آہدے بس من ڳیاں، تیݙا پتر ہے۔ سید آہدے اتھاں تاں ناویں منیندا، ہݨ کیوں منینا ہے؟ آہدے توں میرے نال ڳلاں کریندا ہیں، تیری داڑھی کالی ہئی۔ میرے کول نشانیاں پچھدا ہیں، تیری داڑھی کالی ہئی۔ جوان پتر دی لاش تے داڑھی کالی ہئی۔ اے جݙاں تیں سر چا کے جھولی چ پایا ہے نا، تے میݙو ݙٹھا ہے، تیری کمر ہی جھک ڳئی ہے، تیری داڑھی وی چٹی ہو ڳئی۔ اے ہتھ ٻدھی کھڑا۔ اے پورے مجمع تا حد نگاہ تک عزادار موجود ہن۔ مالک بانیاں دی منت قبول فرماوے۔ اے ہتھ ٻدھی کھڑا۔ اس توں وݙی بھئی منت ہی کوئی نہیں۔ نوکر وی سردار اڳوں ہتھ نہیں ٻنھدا۔ میں نواب کربلا دا ذاکر ہو کے ہتھ ٻنھ رہیا ہاں۔ ہتھ ٻنھݨ دا مقصد ہی ہوئے، اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، اتنی ہائے کریں جو نال والا مومن تیری ہائے دا گواہ بݨ ونڄے۔ اے جوان پتر دی لاش تے ہن، اکبر لال ہتھ چا آہدے بابا تلے ظلم وارا سامان لکائی پیاں۔ سید آہدے جے توں لیلیٰ دا پتر ہیں، میری ماں دا نام بتول ہے۔ اے پتر ہتھ چائے، پہلے ویݨ تے ہائے سارے کرائے تے پیو ظلم وارا سامان ݙٹھا ہے۔ سید آہدے جئیں تینوں مارے اوندی اپݨی اولاد کوئی نہ؟ آہدے بابا ہس ڳیا کوئی نہ، تیݙا صبر ݙیہدا واں۔ تو ہولے ہولے آہدے لال ڄلدا ہے؟ آہدے ہاں بابا ڄلداں، تے ڄلݨ توں پہلے میں منگداں۔ سید آہدے منگ، رو نہیں۔ اکبر آہدے بابا میں منگاں تے متاں ناراض تھیویں۔ پیو مٹی تے ٻہہ کے آہدے کݙہیں سݨا ہووی جو مردے ویلے جوان پتراں دے ٻڈھڑے پیو ناراض تھئے ہووے؟ توں میݙا لحظے دا مہمان ہے، جیڑھی شے منگیں میں ݙیواں۔ جیڑھے بھیݨاں آلے بھرا ٻیٹھے ہو، عتیقہ جگر تے ابھی بابے دے قدماں تے لایس۔ آہدے بابا ناراض نہ تھیویں، تاں وت میکوں نکڑی بھیݨ ملا۔ سید آہدے میݙے جگر اچ درد ہے، میݙا حال۔ مرحبا۔ مرحبا، ہائے کریں یار، ہائے کریں یار، جیڑھا ہائے کر سڳدا ہے۔ آہدے بابا میکوں نکڑی بھیݨ ملا۔ سید آہدے ݙیکھ مدینے۔ آہدے بابا ویڑھے خالی ہن، جندرے ݙتے ہوئن، میݙی بھیݨ کوئی نہیں ہے۔ سید آہدے نانے دے روضے ݙیکھ، متاں نانے کوں ملݨ ڳئی ہووے۔ آہدے نانے دا روضہ وی خالی ہے، میری بھیݨ کوئی نہیں ہے۔ سید آہدے اُݙے ݙیکھ جتھاں ٹردے ویلے پیر لایا ہے۔ او تیتی چا کالیوں جݙاں پیراں آلی جا تے ݙٹھا سی، توڑی برچھی لڳی ہوئی ہئی۔ آہدے بابا بھیݨ دی چادر دا وس ہئی، میکوں زندگی گھنا ݙے۔ سید آہدے زندگی دی کئی لوڑ ای؟ آہدے بابا میݙی بھیݨ دھپ تے ستی پئی ہے۔ آہدے مرحبا، مرحبا، مرحبا۔ آہدے بابا میݙی بھیݨ دھپ تے ستی پئی ہے۔ خانیوال آلیو، مولا دا زوار آں، بھیݨ بھرا دا ذاکر آں۔ جھولی چائی کھڑاں، دعا منگدا پیاں۔ دعا منگی کرو، شالا کلیاں کہیں کول چاوݨیاں پوون۔ اگر کلیاں چاوݨیاں پوون تاں پیو پتر دی لاش کلھے نہ چاوے۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، ٻڈھڑا پیو ہے، جوان پتر ہے، سڄے موڈھے تے سارے۔ حسینی قدم چاوے آ، ول ٻچڑے دی داڑھی چمے آ۔ آکھیا میݙے نال ٻلیندا ڄلیں آ، او میکوں راہ ݙکھیندا ڄلیں آ۔ آہدے بابے دے مرحبا، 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 سارے سردا پرسہ پڑھو۔ آہدے میݙے نال الیندا ڄلیں آ، او میکوں راہ ݙکھیندا ڄلیں آ۔ جیڑھے 18 سالاں دے جوان ہو، جواناں نوں جتنی تکلیف ہووے، ٻڈھڑے پیو کوں نہیں ݙسیندے۔ میرا مولا حسین روندا آندے، اکبر آہدے توں نہ رو، میݙو خیر ہے۔ زمر شاہ جی ستویں قدم تے پیو داڑھی چمیے، ݙٹھے تاں سر لاوݨ لڳ پیا ہے۔ سید آہدے اکھیں کیوں نوں ݙیندا ویندیں؟ او جواب کیوں نہ ݙیندا؟ جݙاں ݙٹھے جو نہیں بچدا، پتر کوں میرے امام مٹی تے سمایا، سر توں عمامہ لہایا، رو کے آہدے جنہاں ملݨا ہے میݙے، او اکبر کوں ہݨ جلدی، سارے ماتم کرو، او جنہاں ملݨا، مرحبا۔ اچھا، اچھا، اچھا نوکراں، اچھا نوکراں، او جنہاں ملݨا ہے میݙے، او اکبر کوں ہݨ جلدی جلدی آوو، او میݙا نہیں بچدا، ہائے وہ نور اکھیاں دا، ایندے ہتھ تے، مرحبا۔ نہیں، نہیں، آخری ویݨ، جیڑھے حلقے دے ماتمی ہو، ہتھ بلند کرو۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، تہاݙا ہتھ یا سینے تے آوے یا سر تے آوے۔ سیدزادہ اکبر دے بابے سݙے، ساریاں آئیاں نا، آخر تے اصغر دی ماں آئی ہے۔ میری سیݨ پتر چایا، اکبر دے سینے تے سمایا، رباب رنی ہے، رو کے آہدی ہے، تیݙے پھل برچھی دا اڄ مل پوندا، او میݙا ہوندا پتر جوان ہک ہے بیمار۔